اسلام عليڪم ساٿيو آئون آهيان نصر الله گڏاڻي صحافي ۽ سنڌ سجاڳ نوجوان تحريڪ جو اڳواڻ مون سان گڏ موجود آهن سنڌ سجاڳ نوجوان تحريڪ جا اڳواڻ عبدالمجيد جلباڻي سڪندر سميجو شير سميجو اسان هن وقت موٽر وي ايم فائيو تي موجود آهيون بيٽ نمبر 29 اچو ته توهان کي سنڌ ۽ پنجاب جو فرق ڏيکاريان. هي جيڪا موٽر وي آهي، هي جيڪا سي پيڪ آهي، اها وفاق جو ادارو آهي، جيئن نيشنل هاء وي سڄي پاڪستان ۾ وفاق جو ادارو آهي، سنڌ ۾ نيشنل هاء وي ائين تباهه آهي، ائين ئي اهڙي طرح موٽر وي سي پيڪ به هتي سنڌ ۾ تباهه آهي، اچو ته مان مٿي چڙهي توهان کي ڏيکاريان ٿو جو هن سان حشر ڪهڙو آهي. ادا سڪندر هي موبائل وٺجو مان ڪراس ٿي وڃان هيڏو اچجو مان هاڻي هي ڄاريون ڪراس ڪري توهان کي ڏيکارڻ چاهيان ٿو جو سنڌ سان ماٽيلي ماء وارو سلوڪ ڇو ٿو ڪيو وڃي ادا هي وٺو منهنجي چڙهڻ کي به ڏيکارجو دوستن کي. لوڙها لتاڙيندو آهيان ساٿيو هي گارڊ ريل هن کي چوندا آهن گارڊ ريل هي ڪريو پيو آهي ڀڳو پيو آهي ڪيتري عرصي کان تباهه آهي. ڪيتري عرصي کان هي گارڊ ريل جيڪا گاڏين جي حفاظت لاء آهي، جيڪا ايڪسيڊنٽ ٿيندڙ گاڏين جي بچاء لاء آهي، جيڪا ايڪسيڊنٽ کان بچاء جي لاء آهي، هي ڪيتري ئي عرصي کان ڪريل آهي، برباد ٿيل آهي پر مجال جو هن کي نئين ڪرڻ جي ڪا تياري ڪئي ٿي وڃي. مجال آهي هنن کي. هاڻي ڏسو هي سڄو علائقو جيڪو گارڊ ريل آهي تباهه آهي. هن کي چوندا آهن گارڊ ريل. هي ساٿيو هن هن کي گارڊ ريل چوندا آهن جيڪو ايڪسيڊنٽ کان گاڏين کي بچائي ٿو. گارڊ ريل جيڪو ڪيتري ئي عرصي کان ڀڳل آهي، ٽٽل آهي، ڪريل آهي، تباهه ٿيل آهي. هاڻي اڳيون ڏسو. ڇھ مهينا سال اڳي هي مرمت لاء هي ته اڃا ڪريو پيو آهي جيڪو اڳيون هيو ڇھ مهينا اٺ مهينا اڳ مرمت لاء انهي کي پٽي ويا هيا پر هن مهل تي هي گارڊ ريل هتي نه لڳايو ويو آهي هتي هتي توهان جي سامهون آهي هي ڪريل آهي تباهه ٿيل آهي هي توهان جي سامهون آهي هتي اهي جيڪي مرمت لاء پٽي ويا ها اهي هن مهل تائين هتي نه لڳايا ويا آهن. تهان دوستن کي مان گذارش ڪندو هلان ته نيشنل هاء وي وري ساڳي ڳالهه پنجاب ۾ تهان نيشنل هاء وي ڏسندو شيشي وانگي چمڪي ٿو پيو. سنڌ ۾ توهان نيشنل هاء وي ڏسندؤ تباهه، کڏا، نه ڪا ان ۾ گرل آهي، نه ڪا يوٽرن واري گرل آهي، نه ڪا يوٽرن تي عمل ڪرايو وڃي ٿو ۽ هتي موٽر وي جا حال ڏسو، هي موٽر وي جو به سي پيڪ جو به حشر ڏسو، سنڌ ۾ جيئن توهان ان ٿيندؤ وفاق طرفان سنڌ کي بي يار و مددگار ڇڏيو ويو آهي، ماٽيلي ماء وارو سلوڪ ڪيو وڃي ٿو. ان کي پوئتي وجهڻ جو، پٺتي وجهڻ جو جيون ڪوششون ڪيون وڃن ٿيون. هي توهان جي سامهون آهي. هي گارڊ ريل ڏسو، هيٺ ڪريو پيو آهي. جيڪڏهن ڪا، توهان هتو اندازو ڪيو، جيڪڏهن ڪا اسپيڊ ۾ گاڏي ايندي ته اها گارڊ ريل کي لڳي، گارڊ ريل کي هن پاسي لڳي وري صحيح سمت تي اچي ويندي، هيٺ کڏن ۾ اچي اها گاڏي نه ڪرندي، وڌيڪ جاني نقصانن کان بچاء ٿيندو. پر يار هتي ته حشر ئي اهو آهي. بهرحال خدارا جاڳو، خدارا جاڳو، ظلم ۽ زيادتين خلاف جاڳو. ادا هاڻي سي پيڪ سان موٽر وي سان سنڌ جي حڪمرانن جو سنڌ جي ماڻهن جو ڪهڙو قصور؟ هي ته وفاق جو آهي نه ادا. جيئن نيشنل هاء وي وفاق جو آهي اهڙي طرح هي سي پيڪ، هي موٽر وي ايم فائيو به، موٽر وي سمورو به وفاق جو ئي ادارو آهي، وفاق جو ئي ادارو آهي. بهرحال هي اسان موٽر وي ايم فائيو تي موجود آهيون، بيٽ نمبر 29، بيٽ نمبر 29، هي گارڊ ريل جا اهي هار آهن، ڄاري. جيڪا هي هي پاسي سان جيڪا ڄاري ڏنل آ يڪي سمو سڄي علائقي جي سڄي سنڌ جي ڄاري ٽٽل آهي ڪو مال مٿي چڙهي سگهي ٿو ڪو جانور مٿي چڙهي سگهي ٿو ڪو ٻار مٿي چڙهي سگهي ٿو ڪو نقصان ٿي سگهي ٿو گاڏين کي نقصان ٿي سگهي ٿو مسافرن کي نقصان ٿي سگهي ٿو ڏوهاري آساني سان چڙهي ايندا ڏوهي ڪارواين ۾ انهن کي آساني ٿيندي مطلب هن ڄارين ۽ گارڊ ريل جي ڪري وڏو نقصان ٿيڻ جو خدشو آهي، نقصان ٿيا به آهن، هتي کوڙ سارا ايڪسيڊنٽ به ٿيا آهن، هي گارڊ ريل جيڪا آهي ائين ناهي ڪريل، يقينن ڪنهن گاڏي لڳل اٿس، ڪنهن گاڏي اهو ڌڪ هنيو آهي، گاڏي پاسو هنيو آهي تڏهن ڪريل آهي، کوڙ سارا حادثا ٿيا آهن، ان کي وري تعمير ڪرائڻ جي بجاء ان کي ائين ڇڏي ڏنو ويو آهي، ڪيترو ئي عرصو گذري ويو آهي پر نه ئي هن ڄارين جي جيڪي فينس چوندا آهن فينس نه انهن ڄارين جي مرمت ڪئي وڃي ٿي هنن کي فينس چوندا آهن نه انهن فينس جي مرمت ڪئي وڃي ٿي نه گارڊ ريل جي مرمت ڪئي وڃي ٿي ۽ نه ئي گارڊ ريل هتي لڳايا وڃن ٿا هي آهي CPEC M five Ghotki Sindh جي سنڌ جي جيڪا سي پيڪ آهي ان جو ان جو اهو حال آهي سنڌ جو جيڪو سي پيڪ آهي اسان کي پنهنجي دعائن ۾ ياد رکجو الله تعالي سڀني کي خوش رکي وڏي مهرباني.